زيران هلا بهالحسا. وين الشباب؟ هذول بيقفلون علي عشان ما اجي هنا اساعدك. ايوه. قفلوا علي الباب، بيقفلون علي الباب. صار العكس، انا قفلت عليهم. قفلت عليهم جوا؟ تعال نشوف، تعال نفك ضيوفنا ذول. مجنون انت؟ هذ ضيوفنا عندنا في عسير، ضيوفنا عندنا في عسير يا مجنون. تعال والله عندنا شيء اسمه الحق وما حق، تركبنا حق والله. تركع خروف ب 1500، خروف ب 1500 والله بتجنن والله. تعال روح فك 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 فك، مجنون انت. الزجران تقفل عليهم الباب. وين من اللي قفل؟ اهلا وسهلا. من اللي قفل عليكم الباب؟ من ما في، ما قفل احد. زجران؟ والله مقفل بس مغير يمكن فتح له. مهبول انت. مرتضى اعطوني حقيقة والصراحة، مرتضى فتح لكم الباب؟ فتح لنا الباب. زجران اعتبروها انا اللي قفلت عليكم تعالوا تفضلوا تفضلوا. الله يعزك يا ابو زهره. مرتضى ابو زهره جدتهم كبرى. والله اسف يا مرتضى، والله الحق علي والخطا خطاي. عندنا شيء في الجنوب اسمه منقود، بينقدون معاكم، بيحرجون معاكم. امشي هناك خلاص سامح. عندي يوبا خطاي انا وانا اسف. لا لا لا، اصل خير اصل خير. انتم ضيوفنا ذا مهبول. ما قل لهم الله يسلمك، قل لهم اني قاعد اساعدك. الله يسلمك قاعد اساعدك على صحن السعادة. ساعدني قفل عليهم. لا هم مشينا مشينا مشينا. ها؟ واحنا يا طول العمر ما نبي على طول قاعد كنا اصحاب الايجار في عسير. ارحب والله ملايين باهل الحسا والجروب الجميل والجروب اللي فيه تكاتف. وانا اقول ما انتم جروب والله، انتم فعلا خير من يمثل الخوه الصحبة. الله لا يفرقكم. الله يعزك، الله يعزك يا مرتضى. بعدين مرتضى طالب بالاسم ولاجل عين تكرم مدينة طال عمرك. نحوف دوار السعادة لكم يا اهل الحسا. وجهك ارحبوا يا اهل نجران. نبغى اليوم السعب طال عمرك. كفو والله مرحبا والله. تبغى دجاج؟ نجيب علقونا، نزلنا واحد قناره تعليق الدجاجة 800. اخوان ومنكم نتعلم الشيء الكبير. صح ان المحتوى صعب لكن بسم الله ما شاء الله صنعت المحتوى فعلا وغصب. تابعكم الصغير والكبير، محتوى هادف. والله ملايين مرحبا ملايين والله باهل نجران. بدران ها دجاج ايش تبغى؟ ما ياكل ابو دويش. من جد ما تاكل لحم؟ والله ما اكل لحم مرة. ماي قسما بالله لحوف لك دوار سعادة بالدجاج مع اللحم ولاجل العين تكرم مدينة. يوسف ابشربي الحين جيب لي صدور الدجاج نحوفه والله ابشربي، واذا ما سويته قسم بالله لا اعتزل الطبخ يا شيخ. اسمع تحية ابو دويش. يقول لك الموال عن الام، يقول يما يا نبع الحنان يا عطر روح المكان والغلا باقي زمان وانت اغلى من العيون. اسمع شوفتك تسوى كثير والله اني لك اسير حبك بقلبي كاميرات. هلا مرحبا وانك اغلى. يا قلبي اعطيني ابغى اسمع منك بيتين شعر بس قبل هزه يا قلبي. اعطيني هزه يا ابو دويش يا حبيبي. هات هات وش سمعنا؟ يقول لك ساعة وتغيب الشمس ساعة ويجيني الليل ونراد حيل ودمع ومنين اجيب الحيل. روحي حمامة صفت ويم بيت اهل الدور اشتاقيت لامي انا وخبزة التنور. كم ليلة تسوى العمر؟